أعزائي المتابعين، السلام عليكم ورحمة الله وبركاته، ومرحبا بكم معنا مع درس آخر من دروس سلسلة تعلم اللغة الفرنسية. درسنا لهذا اليوم les accents et le tréma. فلنبدأ على بركة الله. Définition. Les accents et le tréma sont des signes graphiques، يعني عبارة عن علامات placées sur une voyelle يتم وضعها واستعمالها مع les voyelles. Les voyelles هما A, E, I, O, U et Y. Les accents en français sont les suivants. On a trois types d'accents. L'accent aigu, l'accent grave et l'accent circonflexe. نتعرفوا على كل وحدة وفوقاش خصنا نستعملوها. Premièrement, l'accent aigu. L'accent aigu est placé uniquement sur E. كنستعملوه فقط مع la voyelle E. L'accent aigu permet d'accentuer le E. Exemple, né, تنبركو على le E. épée, été. ولاحظوا معايا أنها تنكتبوها على الشكل هذا الرمز اللي يميل إلى جهة اليسار. يميل لجهة اليسار. né, épée, été. Quand deux accents aigus se suivent، فاش يكون عندنا deux accents aigus متتابعين وحدة مور وحدة بحال هنا. Il faut prononcer les deux. خصنا ننطقوهم بجوج، ما نكتفيوش بنطق واحد. Par exemple، هنا عندنا deux accents aigus، ما نقولوش كري ننطقو غير وحدة، ولكن عندنا جوج ننطقوهم بجوج. crier, crier, agréer, agréer. agréer حنا نطقنا الأولى، ي الثانية. Deuxièmement, l'accent grave. L'accent grave apparaît sur le E. ماشي فقط بحال l'accent aigu تتكون مع le E. L'accent grave تتكون مع le E, le A et le U مع 3 voyelles. Par exemple, la mer. لاحظوا معي العلامة ديال l'accent grave تميل لجهة اليمين. l'accent grave اليمين، l'accent aigu اليسار. La mer, le père, là-bas ou la mer. ولاحظوا معايا ان لاكسون غراف ماشي بحال لاكسون ايغي، ما تنبركوش على لو او بحال قبيله ايبي، ماشي مير. لا مير تنقولوها مطلوقه خفيفه. لو بير. L'accent grave permet d'accentuer le E. On écrit et quand le E accentué est suivi d'une syllabe contenant un E muet. Par exemple, espère. الحالات اللي تنكتبوا فيها هاد l'accent grave فاش يكون عندنا واحد لا سيلاب موراها فيها او ميت. باغ اكزومبل شنو هي هادي السيلاب ار حدا او، هادي تتسمى سيلاب. بحال دابا هاد لو مو اسبير عندنا فيه 3 سيلاب اس بي غ، اس بي غ، يعني المقاطع، يعني المقاطع الصوتيه. دونك هنا عندنا واحد سيلاب فيها او ار ميت. Donc le E اللي قبل منها نستعملو فيها l'accent grave. كذلك le E accent grave apparaît en finale de mots se terminant par S. الكلمات اللي كتنتهي ب S ماشي في لو بلوريال، يعني الأصل ديالها تتنتهي ب S بحال après تتنتهي ب S، يعني le E اللي قبل منها نديرو لها accent grave. après, très, etc. Rappel. On ne met pas d'accent quand le E est suivi par deux consonnes identiques. فاش يكون عندنا deux consonnes ما تنديروش l'accent grave. Par exemple, belle عندنا deux L, celle deux L, quelle deux L. واخا هذه السيلاب فيها E muet ولكن ما تنديروهاش حيت عندنا deux consonnes qui se suivent. Troisièmement, l'accent circonflexe. L'accent circonflexe est placé sur le E, le A, le I, le O et le I. 5 voyelles sauf le Y. Exemple, la fête هذه تجي على الشكل ديال un chapeau. La fête, le château, le côté, une île. L'accent circonflexe est parfois utilisé pour signaler une lettre disparue. بعد نوبات كنستعملوها باش نميزو ونوضحو على ان واحد لا لتر ما غاديش ننطقوها. بحال دابا هنا هاد لو اش ما تتنطقش، ما تنقولوش ان هوبيتال، تنطقو ديريكتومون لو او. عليها درنا عليها اكسون سيركونفليكس باش نوضحو هاد المسألة.
وتنديرو ليزون مع ان تنقولوا ان اوبيتال. ان اوبيتال هاد لو اش ما نطقناهاش. ان اوبيتال ou bien un centre hospitalier. Parfois l'accent circonflexe permet de faire la différence entre deux homonymes. بعد نوبات كذلك كنستعملوا l'accent circonflexe باش نفرقوا مع لي زومونيم. شنو هما لي زومونيم؟ هما كلمات تيتكتبوا بنفس الشكل وتيتنطقوا بنفس الطريقه ولكن عندهم المعنى مغاير. باغ اكزومبل سور و سور. هنا عندنا سور معنيتها او دوسو فوق. لو كايي سور لا طابل يعني فوق طاوله. هنا هاد سور الثانيه درنا لها هاد لاكسون سيركونفلكس باش نبدلو باش ما نخلطوش بيناتهم. هذه الثانيه اللي فيها هاد العلامه هي سيغتان. هي سيغتان شي حاجه جو سوي سور يعني انا متاكد. Dernièrement, le tréma. Le tréma, ce sont les deux points que l'on met sur le E, le I et le U pour indiquer qu'on doit prononcer séparément la voyelle qui précède. يعني هما عبارة عن نقطتان تنديروهم فوق E ولا I ولا U. فوقاش؟ باش نوضحوا أن لي دو فويل خصهم يتنطقوا متفرقين. يعني فاش تكون عندنا كلمة فيها دو فويل متتابعين، حيت هاد لو تخيما تتكون حتى هي على لي فويل. باغ اكزومبل هنا عندنا دو فويل او فويل او فويل، ا فويل اي فويل، او فويل او فويل. فاش تنديرو هاد لي دو بوين تنبينو ان هاد لا فويل وهاد لا فويل بجوج بهم خصهم يتنطقوا. باغ اكزومبل نويل نويل نطقنا او بوحدها و بوحدها. مايس مايس نطقنا با ا بوحدها و اي بوحدها. امبيغو امبيغو نطقنا او بوحدها او بوحدها. وهكذا أعزائي نكون قد وصلنا إلى نهاية الدرس. أتمنى لكم التوفيق والسلام عليكم ورحمة الله وبركاته.